نوری تاج سجایا ویسی۔ علماء موجود ہن اور میرے سامݨے موجود ہن، نبی دے دیوانے توجہ فرماؤ، آپس گفتگو the time نہیں، ول ٻلیندے رہوائے، تبصرے کریندے رہوائے، میں مسافر لڳا ونڄݨے۔ توجہ فرماؤ، اللہ دے پاک نبی فرمائے، جس ویلے اوندے سر دے اُتے نورانی تاج رکھیسن، اماں دے سر تے، ابے دے سر تے، اݨ پڑھ ہن۔ ہائے ہائے، اݨ پڑھ ہن، آہا۔ ہائے ہائے۔ صدقے، صدقے۔ مزدور ہن۔ ہائے۔ اݨ پڑھ ہن۔ جی۔ عمل ہی کائنی۔ عمل ہی کائنی۔ ہن اݨ پڑھ۔ بس ٻال کوں قرآن دا قاری بݨا ݙتے نے۔ سبحان اللہ۔ قرآن دا حافظ بݨائے نے۔ اللہ دے نبی فرمائے، اللہ انہاں دے پیو ماء دے سر دے اُتے تاج رکھیسی۔ سوہݨا، او تاج چمکدا ہوسی؟ فرمائے نے ہاں۔ چوکھی چمک؟ فرمائے نے دنیا دے سورج دی چمک گھٹ ہے۔ سبحان اللہ۔ الاؤ چا، الاؤ چا، آخر تک الاؤ چا۔ واہ، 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 واہ۔ تاج دی چمک تے نورانیت زیادہ ہوسی۔ زیادہ ہوسی۔ اور علماء ٻیٹھن، میں انہیں دی تصدیق دے نال جملہ پیا آہداں، رب جیکوں عزت دا تاج پویندے، ول لہیندا نہیں۔ ہاں، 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 سبحان اللہ۔ ہائے، ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حافظ قرآن دے ماں باپ دے سر تے بھاویں جو نکمے ہن، بھاویں جو اݨ پڑھ ہن، بھاویں جو بے عمل ہن، بھاویں جو ناقص العمل ہن، اکا کمزور ہن، جیلے اللہ قرآن دے صدقے تاج پویسی، لہیسی کائنا۔ کائنا، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، ہائے۔ زندگی ہووے، زندگی۔ واہ۔ ہݨ میں پچھݨا چاہنداں، جے توں منہ پٹ کے ݙیہدا ٻیٹھا ویں، اے تعلیم افضل ہے یا جتھاں تیرے سر تے تاج چڑھسن، او افضل ہے؟ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، ہاں۔ زندگی۔ اساں کے ٻالیں کوں اے دین پڑھا کے، ٻالیں کوں اے دین پڑھا کے، مولوی بݨا کے، اساں کے ٻالیں کوں بیکار کرݨے؟ اللہ اکبر۔ بیکار ہی دین پڑھ کے تھیندے۔ ہائے۔ تیکوں دین دی عظمت دا پتہ جو نہ تھیا۔ جی۔ اکھے مولوی شودے کوئی دنیا ملک چلا سڳدن، اے جو آہدن ساکوں حکومت ݙیو، کوئی ملک چلا سڳدن۔ میں کہ ملک چلیا ہی مسیت کنے ہے۔ سبحان اللہ۔ ہاں ہاں، سبحان اللہ۔ حضور دی عدالت کتھاں لڳدی ہے؟ سبحان اللہ۔ صدیق دی، عمر دی، عثمان دی، علی دی۔ ٻولو۔ سبحان اللہ۔ اے عدالتاں مسیت اچ لڳدن، اسمبلی انہاں دی مسیت اچ لڳدی ہے۔ تے اتھاں نبی دے دیوانے ہن، پروانے مستانے ہن، شرابی ہن۔ ہائے۔ ٻولو تاں سہی، ہاں، واہ، واہ، ہاں۔ واہ، کیا بات ہے۔ توں ساݙے کنے پچھدیں جو علماء دا کم ہے جو اے ووٹ منگن، انہیں چنڳے لوگوں دا کیا کم ہے؟ اے مسیت اچ ٻہن۔ میں پچھݨا چاہنداں، اگر اے مسیت اچ ٻیٹھن نا، اسمبلی دے قابل کائنی، چٹے ݙینہہ کوں گولے تیݙے پتراں کوں لڳدن، ہاں ہاں، گݙاں تیݙا کھسیندن، عزتاں تیݙا لٹیندن۔ اللہ دی قسم، جے تخت محمد دا دین ہووے ہا، تے تیکوں انصاف ہی ملے ہا، پتہ لڳے ہا محمد دا دین چاہندا کیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ لبیک۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ علماء حق اہل سنت۔ زندہ باد۔ حیاتی ہووے، زندگی ہووے۔ واہ، واہ، واہ۔ واہ حضور واہ۔ جے اگر اسمبلی اچ اوہے فاسقین ٻیٹھن نا، ہائے، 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 ہائے۔ قوانین محمد دے دین دے خلاف بݨنا۔ واہ، واہ۔ نہ، جیڑھا تماشا پچھلے ݙینہاں کھڑا کیتے نا، جو ہمارا جسم ہماری مرضی۔ ہاں۔ تخت نبی دا دین ہووے، پتہ لڳ نہ ڳیا ہووے۔ ہائے۔ واہ، واہ۔ ساکوں کہ مرد برابر حق ݙے۔ سبحان اللہ۔ اے تݙا اٹھی پووے ٹیک دا تݙا، ایندی دھاڑ نکل ویندی ہے۔ اے جیڑھی برابر حق منگدی ہے۔ چوہا نکل پووے، چیخاں نکل ونڄن۔ اے مرد برابر حق منگدی ہے۔ جیڑھی عظمت، عزت دین ݙتی ہے، ٻیا کوئی ݙے نہیں سڳدا۔ ہائے، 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 سبحان اللہ۔